پہ گلزمین ءَ ندر بوتگیں بچ نمیران بنت۔ نبشتہ کار سرباز وپا۔ راجی شھید ھما گران قدریں نام اِنت، آ مدام مانیت۔ لکاں چہ یک مردمے ءَ ھمے نام نصیب بیت، چیا کہ اے راجی بامرد راجدپترانی بھر بنت، ابدمان ءُ نمیران بنت۔ انچش کہ بشیر بیدار گوشیت، ھونے کہ پہ ھک ءَ رچیت، ھاک ءِ تہا بیگواہ نہ بیت۔ راجی بامردیں سر ھمک دلانی تہا زندگ مان اَنت۔ پہ درور، مئے ھلک ءُ میتگانی تہا مردم مرتگ اَنت۔ ما 8 ءُ 10 سال ءَ پد چہ آیاں بے ترانگ ایں۔ بلے 400 سال ءَ پیش دودا مھر جھلی ءَ مریت ءُ انگت پہ شانے مئے دلانی تہا زندگ اِنت، چیا کہ آئی ءَ پہ مرگ مڑاھے ھمبازتگ۔ داں ھمک وھد ءَ راجدپتر آئی ءَ گوں ستاھاں یات کنت۔ راجی بامرد جوڑ بوگ ھمک مردم ءِ کار نہ اِنت۔ پہ کردار ءِ سمبھینگ ءَ چہ وتی ذاتی واھشتاں در آھگ ءَ مزنیں قربانی دیگ لوٹیت، چیا کہ وتی جند ءِ ذات ءِ دیم ءَ آرگ ءَ آ سر نہ بیت ءُ زوت ھلاس بیت۔ پہ کردار ءِ سمبھینگ ءَ ھزاراں درد سگگ لوٹیت۔ ترا پہ ایمانداری انچیں مقصدے ءَ دائم جھد برجم دارگ لوٹیت، تئی جھد ءِ سیت ءُ نپ راجی بہ بنت۔ گوں ایمانداری ءَ راجی وشھالی ءُ دیمروئی ءَ جھد کنوکیں مردم وت یک شریں کردارے ءِ واھند بیت۔ اگاں مردم ءِ تہا علم ءُ زانت بوت، گڑا آ زند ءِ کلیں لوٹاں سرپد بیت۔ من کے آں ءُ من ءَ چے کنگی اِنت؟ وھدے کہ مردم ءَ علم ءُ زانت بوت، پہ آئی ءَ زندگی ءُ ذاتی واھشت ھچ ارزشت نہ دار اَنت۔ آئی ءِ جھد پہ انسانیت ءُ راجی دیمروئی بیت۔ اے گپ ءِ درور شھید شھداد بلوچ ءُ شھید احسان بلوچ اَنت۔ چنچو وھد ءِ وانگ ءَ پد راجی بامرد ءِ نام ءَ گچین کن اَنت۔ آیانی سرمچاری وت ھمے گپ ءَ پدر کنت، گلزمین ءِ مھر چی؟ آ ھم اے گپ ءَ سرپد بوتگ اَنت، کردار ءِ سمبھینگ ءَ چے کنگ لوٹیت۔ آیاں اے گپ مارتگ، پہ وتی ماتیں گلزمین ءِ پھازگ ءَ ھون لوٹیت۔ گڑا آیاں پہ وتی ماتیں وطن ءِ آجوئی ءَ مرگ گچین کرتگ۔ آیاں زانتگ، پہ مسکیں سرڈگار ءُ راجی دیمروئی ءَ قربان بوگ مرگے نہ اِنت، پہ ابد زندگ ءُ نمیران کنت۔